عورت، هيء عورت آهي. بسم الله الرحمٰن الرحيم اڄ جو لفظ عورت اچو ته عورت لفظ کي پڙهون. اکرن جا نالا عين، واو، ري، تي. آواز او، ر، ت. لفظ عورت مددگار لفظ هي آهي. جملو هيء عورت آهي. عورت مؤنث لفظ آهي. عورت عدد واحد، عورتون عدد جمع آهن. عورت لفظ جي معنيٰ ناري، زائفان، زال، نار، مرد جي مادي وغيره. چوڻي، عورت جو حياء گلدستو آهي. پهاڪو، عورت ته چوٽو، نه ته مٿو لوٽو. هي هو اڄ جو وڊيو هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. عورت، هيء عورت آهي.